السلام علیکم. وعلیکم السلام. آؤ جی بیو نو بیو تشریف فرماؤ. بیندا نا جی پہلے سب تو پہلے موک بھوک لگی دی ہے، روٹی دا کوئی بندوبست کرو، روٹی کھیسا پھر بیس. اچھا جی تس مکے دسو کل ہی روٹی کھیسا تسی؟ ہاں جی کھیسا کل جی، کیج بھی ہوے تس کام میں کرو نا پھر آج جل کر تسی کل آئے کل ہی روٹی کھا لی پکسی پھر.